كسل دني نبو غيرت ودليوي نشوتي سر قوم ملت لو اغير بيكات اغير لي بو غزب كلي تماشوانيت هجا تماشوانيت ايزيد خان تي في ام ايرو بوين ميهوان دار الدولة المانيا الباجاري كونستانس وكفيستكي وكحفلكي تشيبويا التي عراقي همو بجدار بوينا ملتي ايزيدي يكشوان ملتايا ادفين عرفو عادات كنتور خوارين هر تشتي ادفين ديار بكن ملتي ايزيدي جي يكشوان ملتايا حكا بجدار بويا اما هون بحفرة كوداريا في فيستيكن وفقائكن Hallo zusammen, willkommen zu irakischen Abend, unsere buntes Engel. Unser Programm ist heute, also ich vortrage über Irak und also unser Titel ist irakische Zivilisation und die aktuelle politische Lage. Und dann, wenn ihr habt zur Frage, zum Vortrag, dann kann ich mich so gerne fragen. Und dann es gibt so Erzählungen, vier Frauen, die sich, die einfach erzählen, wie sie vom Irak flüchten und nach Deutschland gekommen sind. Und danach, es kommt Einladung zum Essen und dann Musik und Tanz und dann am Ende kommt Spende. Also es gibt hier so Kisten. Unser Thema ist heute irakische Zivilisation und die aktuelle politische Lage. Dann es kommt, also ich spreche am Anfang über geografische Lage und dann Daten und Fakten und dann Bevölkerung und Geschichte und Politik, also wie früher war Irak und wie es jetzt und Irak ist heute. Also, aller Anfang, also Irak, also wie ihr seht, hier, also ist unser Land. Und dann unsere Hauptstadt ist Bagdad, steht hier. Und also Irak ist bekannt als zweites Stromland, Euphrat und Tigris. Und daher habe ich gewohnt, also das war meine Stadt. Und dann, wie ihr hier seht, das ist unsere Flagge von heute. Und Irak hat für Einzahlwohnungen 38.654.000 Stand 2017. Und dann ist die Sprache von Land ist Arabisch, also die Hauptsprachen sind. Und die Fläche von Irak ist 428 Kilometer Quadrat. Und die Ministerpräsident von heute ist Haider al-Abadi. Bevölkerung. Also es gibt ethnische Gruppen, also 75-80% sind Araber und 15-20% sind Kurden. Und 5% sind Jesiden, Aschuren, Turkmenen, Keldänen und so weiter. Als Religion, es gibt 97% sind Muslimen, über 60% sind Schiiten, wurden am meisten im Süden. Und es gibt noch 32-37 Sunniten, am meisten wohnen im Norden vom Irak. Und es gibt noch 3% sind Jesiden und Christen. Aber vor 100 Jahren waren noch 25%. Am meisten sind geflüchtet wegen Krieg und sowas. Also wie ihr hier seht, zum Beispiel diese Kultur im Irak, hier die traditionelle Kleidung sind. Und hier auch ist eine Turkmenen. Und zum Beispiel hier sind Schiiten und dann hier sind Syrianen. Also wie die vor die traditionelle Kleidung war. Daher, also das sind auch eine Art von Araber, die so anziehen und so, die sind Syrianen und zum Beispiel die hier sind Jesiden. Also ich bin von dieser Kultur, also ich will erstmal etwas über diese Kultur erzählen, zum Beispiel wie es meine Kultur ist, wie meine Gruppe im Irak ist. Also wir sind eigentlich die Jesiden. Es gibt viele Nationalitäten und Religionen im Irak, wie Christen, Aschuren, Araber, Chaldäer und so weiter. Die Jesiden gehören zu den ältesten Völkern der Mesopotamien-Region. Deren Wurzeln 2000 Jahren von dem Christentum liegen. Sie sprechen Jesidis als Muttersprache. Weltweit sind 1000 Jesiden geschätzt. Ihre Siedlungsgebiet befindet sich innerhalb der Verbreitungsgebiet der Länder, zum Beispiel Irak, Syrien, Türkei und Iran. Das Hauptsiedlungsgebiet der Jesiden ist der Nordirak Shingal, da wo ich geboren bin. Und hier leben ca. 750 Jesiden. Dort befinden sich auch in der Nähe von Mosul Islalisch. Das ist das Religionszentrum der Jesiden. Aufgrund von Flucht leben viele Jesiden in Armenien, Georgien und Russland.
Fast alle türkische und die Mehrheit der syrischen Jesiden, aber auch sehr reich aus dem Irak, leben fest Gruppe Überwiegung Deutschland. Sie wurden von 74 Genozide getroffen, von denen der letzte im Sommer 2014 war. Die Jesiden haben 8 Feste pro Jahr und das wichtigste dieser Fest ist Chasamassare Nisani. Bei diesem Fest schmückt der Familie Tua sein Haus mit Blumen und Eierschalen. Bei diesem Fest färben die Jesiden die Eier als Symbol der Natur. Sie kochen traditionelle Gerichte und feiern miteinander. Sie haben auch noch Fasten, sie fasten 3 Tage im Jahr und das sind die Grundfasten. Also ich würde sagen, dass die Verkäufer von Jesiden kommen, die sich umgekleidet haben, dass sie hier vorkommen. دسته خوابیدن دستان خیا کردین و ایمان دسته خوابیدن دستان خیا کردین و ایمان تجار نترسنش دشمن بیشتی هف یودت فرمان تجار نترسنش دشمن بیشتی هف یودت فرمان بیشی بیشی یزید خان فتلین دم و دوران بیشی بیشی یزید خان فتلین دم و دوران بگن شاهی و دیلان سر مراب و دریزمان بگن شاهی و دیلان سر مراب و دریزمان روش باش برای من روش باش روشی تو خوشتر سپاس چاوه هون به استیواله هون بجدار بوینه چه مناسبه یا؟ مناسبه هوالا کامن دعوتی من کرد گوتي ام روشه که نان خواردنی ایواره عراقشه نان خواردنی ایواره طبعا ظلم منو ازمه گوت گلگ پی خوش بو مهاتین و عرب و ازیدی بتایبتی ومسيحي وشيعة سنة صبي همو قل هيكبا لأردي ألمانيا هموك يخش كبرا هيكبا بقاش تخوازية كأم همي جارك همي وقتك أم وكو خش كبرا هيكبا بجين بخوش ويستي بقاش تخوازي مدير بين لمشاكلي كفن ما تفكير بكين كأما همو هيكبا براين خش كين هيكبا وبتايبتي لقل ازيدي ازيدي ومسيحي او تشراي منا تشراي منا تشراي عراق عراق بي ازيدي ومسيحي عراقنيه ابا حقيقتها ولازم بيجين ولازم بيجين لازم راستي كان بيجين شنابي رازي فشارين شنك ابا حقيقتي ميا شنك اصلي قلي عراق ازيدي وكلدان واشورن انجا اواني ترهاتون عرب وكرد تاوي وماتكم قلق ممنون
شنو المناسبة أنتم مجتمعين هنا؟ هاي احتفال ذكرى سنوية في ألمانيا للأجانب الأوسلندر، واحتفلنا اليوم سوينا احتفال بالدعوة العراقية، الدعوة العراقية بالعراق بأطيافة بأنواع دياناته وكلها اندماج مع الشعب الألماني ومع الأطياف، لا حقد ولا كراهية ولا كل شيء، وإحنا شعب واحد إن شاء الله نكون من شمالنا إلى جنوبنا، بناتنا تربط المحبة والسلام. شكرا لك أخي. شكرا لك، تحياتي إليك وللضيوف الجميع. شكرا. تما شبان الهجاء امنها البابوك وزافك هنا دعوتك براستي المكتبه وتشوا ملتي ديار كرن نافا ملتي جيهاني امبري بخير هاتنا وفي قناتي كان براستي مجد خواست امو كويس دي خو بدنا ناس كرن في المانيا ايدا بابي خلقي الماني مجي قومي فانج الكبر يد اس دي اد بابو كالا البرخو كنو خدنا ناس كرن براستي افجلو برجد ما از دياينا دا خوازیاتا رساله کتیا تبشینی اشملتی از دیرا ام بری امو بخیر هاتنا و هم واکن سر سرا و سر شابه هاتن و مدیم وان جلکات خوکن ام خوبنا ناس کرن و اف جلکر بابو کالن مینا و سلاوین مش تاکو باوین مرحین العراقی چن از دیا هموی رو گلک سپر گلک ممنون خوش کامل Yeah.
كلي تماشوان تهجا امنها الباخور تكي ازدينا امي بري بجنيتي تبخير هاتي برا وي خير لتبي برات برا امني عزيزي سرجاوي مهاتي عزيز تري برات هون وكو ملاتي ازدي الفي باجاري كونستانس هون شاوا هاتينا في دري سوا واوي تشي هون هاتينا في دري بخود ابراهيم ام هاتينا مقو امي وبينين امي خلق جماعتا ما يزيد يام كينا في دري وام في خوشي ببينين ام يزيد تاي ببينين وام جلكيت خو امش ميش دل في دري نمال قيم مدين جلكيت خو ببينين وام قال لك باس ياوا همو كات كين وام شابي وام همو ماشتين ما بير ياوا كربو ساق ودا خوازی گتا شملت ایزدی اشکچو کرد ایزید خانی خود دا خوازی ام نشکچو کرد ایزید خانی به خود دا خوازی ام به ترکاوی دینی ندن و ترکاوی تقالید ندن و مساعده وی بکن و همو کچو کرد ایزید خانی نا و همو سروی ایزید خانی گری و حال ما همو کار رزیل بو ام هاتن چولو درا درکتن لازمه حکا یکیش ما یک دی یکی سویسرا به یکی هولندا به یکی بلژیکا به لازمه ام تلفون وی بکن و یکو دو بینن بیلپسی ببینین و از گلک اسپاسیاوت که مشابه و همو کام آچت کم گلک ممنون برای منی تا عزیزی فكر الباوچي بو وقف حفلة تشيكيريا وتشاوات فيه هون ملتي خوا ملتي زدي وبنا ديار كرني نافافان ملتي جيهاني دا بلي زبري خير هاتنا تو قناة زدي خان تي فيد كيم هون شورتا في دري خير هاتن سرچاوا وموكو زدي اف حفلكا عراقيا مجيد في وكو زدي ام خبنا الناس كرين وكو جلكيت باب وكالد خد بري وكو خوارنا خوا وكو ديلانا خوا مدويمش في خلق المان ربنا ناس كرنو خوا بنا ديار كرن گلی تماشا باند هیچا از نها الباها دی قیرانی ما هم جیکارم بیجن خورتا کی ایستیا و اف استیوال ابری و بر امکارم بیجن تبرات بخیر هات وی سرسره می سرجاوه می هر از یکی که هات به ویدری و هر ملتا کی دی سرسره و سرجاوه روژا عراقیایا براستی هم جیکا وکا قومکش عراقینا
لازمه ام جی تشتید خو بیشی خلقه گی بکنید بی اورپای اب اورپا همه ببهنه که ام جی قومه کنه ام جی ملته کنه اش ملته عراقیه خود خوش برای هادی تکاری بیجی چند قوم الویدری حاضر بوینه و ملته ازدی جی یک جوان کسا الویدری حاضر از باورد کم ازدینا عربنا کلدانینا و مسیحینا الویدری همه عادر بونا الویدری رسالتا اشکا چو کرد ازید خانه خود مزه هر ازدیک که داره به خوشبان مناسباتا به پانکا لین امجی قوم کش سر فی دنیای نه امبری هر قوم کی نجی لازم ام بدن ناس کردن وی خلقی خود خوش برای هادی گل سری می سر جاوه می قنات ازید خان تی وی جی سر جاوه
گلی تماشاوانت هجا عمل فدرنگ اشنا داویا برنامه خو ی اخینا شنگالی هر جیک اون لبن سلاب و ریس شو هموارا الفدر ملت اس دی هات خود یار کر چن قوم ملت اس دی جی الفدر خود یار کر وکو دینی وان ملک شرف الدین قومی وان اس دی زمانی وان اس دی کی خدای توسی ملک دوال خیر و خدمت ده ما بکام الفدر گشت داویا برنامه خو ی اخینا شنگالی هدا برنامه کی دی خدای توسی